مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو. وڄ، ڀلي پئي وڄ، نه ڪو ٽائيم ٿي ڏسين نه ڪو پهر ٿي ڏسين، بس رڳو اٿئي وڄ وڄان، ٽيڻي نيني ٽيڻي نيني ٽيڻي نيني، ڀلي وڄندي رهو. راڻيء کي ڪال آئي آ، خبر ته وٺان ته ڪنهن ڪئي اٿس ڪال. راڻي، فون وڄي ٿي ته کڻ نه. مون کي به خبر آ فون وڄي ٿي. هلو، ڪير؟ راڻي ڌيء، مان تنهنجو چاچو رونڊو خان ٿو ڳالهايان. ڪهڙا حال اٿئي؟ او چاچا رونڊا، خير ۾ فون ڪئي اٿئي؟ ان رونڊي جي فون آ؟ ٻانهن ڀڳل جي؟ انهي جو ڪهڙو ڪم ٿيو هوندو؟ ضرور ڪا نه ڪا لالچ هوندس تڏهن ته فون ڪئي اٿس. راڻي ڌيء، اصل ۾ مان پنهنجو پٽ آهي نه پاروٿو، انهي کي پرڻايان ٿو. ڇا؟ ادا پاروٿي جي شادي ٿو ڪرائين؟ مون کي به وٺڻ ايندين ۽ سڏ به ڏيندين؟ ها، مان توکي وٺڻ ايندس. ابو، اسان هتي پيٽ ۾ پورا هون، ماڻهن جون شاديء مٿان شاديون، وري مٿان سڏ ڏيندئي، ائين ته پنجي وينداسين. چاچا رونڊا، ڇڏ پاروٿي جي شاديء کي، ڪا ٻي ڳالهه ڪريس. چاچا چيم نه ته سڏ منهنجي مڙس کي ڏيو ته پوء شاديء ۾ ضرور اينداسين ۽ منهنجي موڪل به نه منهنجي مڙس کان ئي وٺو. راڻي ڌيء، اهو تنهنجو مڙس مون کي ڏٺو ئي نٿو وڻي. مان سڏڪي ڏيان ٿو. پر ڌيء، تون ڌيء آهين، تون چوين ٿي ته پوء اهو زهر جو ڍڪ به ڀرڻو پوندو. ڌيء، نه چاهيندي به اهو عاشق کي سڏ ڏيڻ ۽ تنهنجي موڪل وٺڻ ضرور ايندس. چاچا رونڊا، منهنجو مڙس نه وڏو عزت وارو آ ۽ ماڻهن جي باقاعده عزت ڪندو آ. راڻي ڌيء، پڪ نٿي پوي، پر تون نياڻي آهين، تنهنجي ڪري اچڻو ته پوندو نه. چڱو، خدا حافظ. ها چاچا، الله حافظ. ماڻهن جي حالت ڏسو، مهانگائي ڪٿي پهتي آ، اسان کاڌي ۾ هٿيڪا، پيٽ جي پورت ڪونه ٿا ڪري سگهون، هنن جي شادين جي هڻ هڻ آهي، ڪٿان ماڻهو ڀت کائيندو. هنن کي پنهنجي لڳي آ شاديء جو سڏ. ماڻهن کي شادي ڪرڻ مذاق لڳي آ الائي ڇا. اها خبر نٿي پين ته گهٽ ۾ گهٽ گهوٽ کي هزار جو هار وجهڻو آ. وري جي سڏ ڀرڻو آ ته اڳي 500 هلي ويندا ها. هاڻي جي 500 ڏي ته هيئن ڏسن ٿا ڊوڏا ڦاڙي ته شرم نٿو اچي سڃو آيو آ 500 ڀرڻ. معنيٰ اهو به هزار ڏيون. هتان ڪرايا ڀاڙا هڪڙو ٻه اڍائي هزار رپيا اهي ڪري وڃون. ان کان علاوه مايون ٿيون هلن ته وري انهن جا ڪپڙا لٽا وري ٻه ٽي ٻه ٽي هزار اهي. يار ڪو طريقو آ ڪا مذاق آ. هنن جي ته ٿي خوشي، ڀينگ ته اسان جي ٿي نه، اسان کان به ته ڪير پڇي نه. ائين لڳي ٿو ڄڻ ڪنهن مائٽ جو سڏ ناهي، ولو وياجي جو سڏ آ. هو به وياج تي پئسا هڻندو ٿو وڃي. السلام عليڪم منهنجا يار عاشق دلبر جاني. وعليڪم السلام منهنجا يار رفيق. منهنجا دوست، منهنجا وفادار يار، منهنجا صلاحڪار، سٺو ٿيو ٽائيم تي آيو آهين. ها معنيٰ مانجهاندو تيار ڪرايو اٿئي واه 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 واه. گهران ماني نه کائي نه نڪرجو ها ائين ئي بک تي اچجو بس. اڙي ته پوء اهو ڪيئن ٿو چئين ته واهه جو وقت تي آيو آهين. هاڻ ڳالهه ڪر ڇا تي گهر مٿي تي کنيو اٿئي. يار مون واري زال جو چاچو آهي نه رونڊو. ها ها آهي ڇو گذاري ويو ڇا؟ ڪاش فون تي ائين چون ها نه ته رونڊو گذاريو ائين نه چيون. شاديء جي ڳالهه ڪئي اٿن فون تي. توکي فون ڪئي اٿئي ڇا؟ مون ڏي نه سڏ فون تي ڪريان ته مان رڳي ايترو چوانس ها هلو هلو ادا آواز ڪونه ٿو اچي ادا نيٽ ورڪ بزي آ بند ڪري ڇڏيانس ها پر هي منهنجي زال ڏي خاص فون ڪئي اٿن هي وري ڏائڻ ٿي چوين ته اچو منهنجي مڙس کي سڏ ڏئي وڃو ته مون کي به وٺيو هل ته اسان پاڻ ئي توهان جي ڀٽ تي ايندا. هاڻي هي ماين جا ڪم آهن يار ڪو طريقو آ. يار ڏس ڳالهه ٻڌ سڏ ته واقعي گهر اچي ڏبو آ اها ته حقيقت به آهي تون ڇا تي پريشان ٿيو آهين. پريشاني اها آهي ته اڄڪلهه منهنجي کيسن ۾ ڪتا ڪئونڪاٽ به ٿا ڪن. هه ايڏا وڏا کيسا اٿئي جن ۾ ڪتا ويٺا آهن ۽ ڪئونڪاٽ ٿا ڪن. اڙي يار اهو مثال ڏبو آهي ائين مثال. هاڻي تون اهو ٻڌاء ته مسئلو ڇا آهي؟ مسئلو اهو آهي ته سڏ مليو نه ته ڪنڌ ڪڍرائڻ لاء وڏي ڪوشش ڪندس پر مون کي اها خبر آهي نه راڻي منهنجو ساٿ ڪونه ڏيندي. اها رول رن آهي، مڙندي اونئن ئي ڪونه. ان جي ڪري يار پريشان آ، مون کي قرض وٺي ڏي ڪٿئون. مٿي مهيني ۾ الله ڪندو ڏينداسين پر اها پئسا. يار هاڻي ڳالهه ٻڌ، قرض ته هن دور ۾ ماڻهو پنهنجي سڳي پيء کي به ڪونه ٿو ڏئي. باقي هاڻي چوين ته ولو وياجي سان ڳالهايان. ڳالهائيس، ولو کي گهر وٺي آ، پر ايتري مهرباني ڪجانء راڻيء کي خبر نه پئي ته هي ولو وياجي آ. سمجهي ويس، شام جو وٺي ٿو اچانس. رفيق، شام ڇو بابا، هن مهل ڇو نه؟ هن مهل وڃان؟ ها بابا، وڃ وڃ وٺي اچيس. معنيٰ کارندي پيرندي ڪجهه به ڪونه. بابا سڀ ڪجهه ملندو جڏهن مال ايندو تڏهن ملندو نه. هي به يار آ خالي پيٽ لنگهڻ ٿو موڪلي وري هن لاء وري ويجهي وٺي اچان. گهر جي پورت ڪرڻ جي لاء هاڻي وياج کڻڻا ٿا پون. ڪنهن سان کائجي ئي نه. نه پنهنجو ڀت ڪجي نه ڪنهن جو ڀت کائجي. چپ ڪيو پنهنجي گهر ۾ ويهي جيڪي به ٻگهير ڊڳڙ آهن، پاڻ ۾ ورهائي ڇڏائي ڪا جان ڇڏائي. رب رحم ڪري هر جڳهه تي مهنگائي ٿي وئي آ پنج رپيا واري ٽوفي به ڏهه رپئي جي ٿي وئي آ ڪجهه وٺي ئي ڪونه ٿا سگهون الله خير ڪري. جان تون ڇا ٿو سوچين مون کي ته خبر ئي ناهي. سونهن سوچان پيو ته مهنگائي هر جڳهه تي گهر ڪري ويٺي آ. ڇا ته مهنگائي هر جڳهه تي گهر ڪري ويٺي آ اهو ته مون کي خبر ئي ناهي. توکي خبر آ ڇا ٿيڻ وارو آ. ڇا ٿيڻ وارو آ جلدي ٻڌاء مون کي. سوٽ پاروٿي جي شادي آهي. چل يا، اها ته مون کي پهريان ئي خبر هئي. مون کي خبر آ، توکي اها ڳالهه چاچا رونڊي ٻڌائي آ نه؟ نه نه، ادي راڻي ڳالهه ڪئي هئي ته چاچا رونڊو سڏ ڏيڻ ايندو شادي جو. ڇا؟ چاچا رونڊو شادي جو سڏ ڏيڻ ايندو؟ اها ته مون کي خبر ئي نه هئي. هاڻي ته خبر پئجي ويئي نه، جڏهن چاچا رونڊو هتي پڄي نه، پوء توکي سڀ خبر پئجي ويندي. ڇا؟ پوء مان چانهه وانهه نه پچائينديمانء، پوء تون به پچائجانء، صحيح آ؟ ٺيڪ آ ٺيڪ آ، هاڻي چاچا رونڊي کي پڄڻ ڏي، پوء ڏسون ٿا. وري ڇو فون آئي آ؟ هلو. مان پاروٿو ٿو ڳالهايان. ڇو؟ تازو گذاري ويو آ ڇا جو پاروٿو ٿو ڳالهائين؟ ادي راڻي مان تنهنجو سوٽ پاروٿو. بابي رونڊي جو اڪيلو پٽ. ادا پاروٿا تون ٿو ڳالهائين؟ حڪم ڪر. بابو هيڏانهن آيو آ نه سڏ کڻي منهنجي شادي جو. منهنجي شادي ۾ توهان پنهنجا قرب جا قدم کڻي ضرور اچجو ۽ توهان کان سوا منهنجي شادي ڪونه ٿيندي. ضرور اچبو ادا ضرور اچبو. وات کي مرڪائيندا اينداسين ۽ اتي اچي طعام به ضرور کائينداسين. مهرباني ادي مهرباني. معنيٰ جيئن تون ڏيندي ايئن ئي وٺندين. جي نوٽن تي گل لڳل هوندا ته مان به توکي واپسيء ۾ گل هڻي پوء نوٽ ڏيندس. پر جي نوٽن تي ڇير ٻڌل هوندي، پري کان تنهنجا نوٽ ڇم ڇم ڪندا ايندا، جڏهن مان واپس ڪندس ته توکي به ڇم ڇم ڪري نوٽ واپس ڪندس. باجي، چاچو رونڊو ڇو ٿو اچي؟ مون کي ۽ سونهن کي نياڻي ڪري وٺڻ ٿو اچي ۽ عاشق کي سڏ به ڏيڻ ٿو اچي. معنيٰ ادي پاروٿي جو ڀت کائبو؟ مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو. مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو. السلام عليڪم. وعليڪم السلام. ٻيا سڀ خير هن؟ ٻيا، ٽيان، چوٿان، پنجان سڀ خير هن. اصل من معشوق لڳا پيا هون. ها، چڱو هيئن ڪر پردو ڪراء، ولو به وٺي آيو ٻاهر در تي بيٺو آ. پردو ڪرايو اٿم. راڻيء کي چيم ته ڀتين تان رنگ لهي ويو آهي نه، ان جي ڪري رنگ جو مستري صابر ملاح گهرايو اٿم. اهو ايندو، اچي چيڪ ڪندو. ان کان پوء جيڪو لٿل رنگ آهي نه، ان جي جاء تي رنگ ڪندو باقاعدي. پردو ٿيل آ. ۽ ڀاڄائي اعتبار ڪري وئي. اعتبار ڪيئن نه ڪندي؟ گهر جي رنگ جي لالچ ۾ وات ئي ٽڦڻي جهڙو ٿي پيس. مون وري سمجهيو هن ٽڦڻيء سان مانيء کي اٿلائجي. چڱو ڀلا ولو وياجي کي گهرايان؟ ها ها سڏ ڪريس نه. ها ها. او ولو ولو هليو آ هليو آ پيء جو گهر سمجهي هليو آ هليو آ. اسلام عليڪم. وعليڪم السلام بسم الله بسم الله ٺيڪ ٺاڪ چڱو ڀلو خير تنهنجا ته هٿ چمجن يار تنهنجا هٿ اهي آهن جيڪي نوٽ ورهائيندا آهن ۽ جيڪي ضرورت مند انهن جي پورت ٿئي ٿي. ها هتي منهنجو يار عاشق جنهن تي 50,000 وياج ته ڏيا. سائين سائين. ويهو ويهو ويهو. مهرباني مهرباني. وياج تي 50,000 ته ڏيانء ٿو پر واپس ڪيئن ڪندين؟ معنيٰ جيئن تون ڏيندي ايئن ئي وٺندين. جي نوٽن تي گل لڳل هوندا ته مان به توکي واپسيء ۾ گل هڻي پوء نوٽ ڏيندس. پر جي نوٽن تي ڇير ٻڌل هوندي، پري کان تنهنجا نوٽ ڇم ڇم ڪندا ايندا، جڏهن مان واپس ڪندس ته توکي به ڇم ڇم ڪري نوٽ واپس ڪندس. جيئن چوندا آهن نه، جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي. ڀلو ڪر خبر، منهنجو يار وڻيئي؟ يار تنهنجو يار اصول پسند آ، هن کي قرض ضرور ڏبو. وياج ٻڌائينس نه، هزار تي 500 رپيا ٿيندس. هزار تي 500؟ ڇا هزار رپيو موڙ ٻڌي پوء مون کي ڏيندين ڇا؟ جو موٽ تي تون موڙ ٻڌل نوٽ جا 500 رپيا مٿون وٺندين؟ سوال نه ڪر بابا سوال نه ڪر، سوال ڪندين نه مان هلانء ٿو. ويهه ويهه، مشڪريء ۾ منهن خراب ناهي ڪبو. منهنجو شرط توکي قبول آ. او بابا معاف ڪجانء، تنهنجو شرط مون کي قبول آ. قبول جو نالو منهنجي سامهون نه کڻ. اڙي منهنجي تازي تازي بيستي ڪري ويو آ. وياجي هوندا ئي بيستيء جي لائق آهن. ڇا چئي؟ چوي ٿو ته قبول آهي بيستي جي لائق. تون هرڀرو پاڻ ڏي پيو سمجهين. بيستي جي ڪهڙي بيستي ٿيندي آهي يار. مون وري ابتو سمجهيو. تون ابتو ڄائو هوندين نه. مان سبتو ڄائو هوس پر افسوس آ منهنجي ڄمڻ تي منهنجي دائي ڏندڻجي وئي. ها ها يار اها ڳالهه منهنجي ٻڌل آ ته تنهنجي دائي ڏندڻجي پئي ۽ چوي پئي ته مون کي ته ماڻهو ڄڻائڻو هو هي بلاڙو ڪيئن ڄڻائي ويٺس. صحيح سمجهي ويٺي هوندي نه، ڀل ڇو ڪندي؟ ڇا ٿو چوين؟ منهنجي چوڻ جو مطلب آ تون بلڪل صحيح آهين، دائي غلط هئي. بس پوء هاڻي تنهنجو وياج پڪو. اوطاق تان اچي پنهنجا پئسا کڻي وڃ. واه واه، مون کي به گهڻا ڏينهن ٿيا نوٽن جي خوشبو ڪونه سونگهي هيم. عاشق، واپسي جو به فڪر ڪجانء. ان ڳالهه جو فڪر ئي نه ڪر نه بابا. جيئرو آهيان ته تنهنجي پائي پائي واپس ڪندس. باقي جي مري وياسين ته موڪلاڻيون ڪونهن ڪي. ها ها ڇا آهي موئي کان پوء ڪهڙي خبر ته لاش کپي ويو يا پونجي. خبر اٿو ته ڪير ٿو اچي؟ ڪير ٿو اچي؟ اهو ته مون کي خبر ئي ناهي. پر ادي اگر تون ٻڌائيندين ته توکي وات ۾ ڦلو ڪونه ته نه ٿيندا. مون کي ته خبر ئي ناهي. ها ها باجي پوء ٻڌاء نه ڪير ٿو اچي؟ چاچو رونڊو ٿو اچي. چاچو رونڊو ٿو اچي؟ اهو ته مون کي خبر ئي ناهي. چاچو رونڊو پنهنجي رونڊ ٺاراهڻ ٿو اچي يا؟ توکي ٻڌايو جو هيم ادي پاروٿي جو وهانء آ. پوء ادا پاروٿو پاڻ اچي نه. باجي چاچو رونڊو ڇو ٿو اچي؟ مون کي ۽ سونهن کي نياڻي ڪري وٺڻ ٿو اچي ۽ عاشق کي سڏ به ڏيڻ ٿو اچي. معنيٰ ادي پاروٿي جو ڀت کائبو؟ باقاعده کائبي، شادي ضرور کائبي ۽ اتي سهرا به ٿيندا. اڇا ته معنيٰ کائبي به ۽ ڳائبي به. مان ته ويهي ڏسندم مون کي ته خبر ئي ناهي. السلام عليڪم عاشق. وعليڪم السلام چاچا رونڊا خوش ٺاڪ چڱو ڀلو. آئون ته خوش آهيان هي راڻي ڪٿي آ. چاچا رونڊا راڻي به اوسي پاسي ۾ هوندي. تنهنجي ڳالهه مون کي سمجهه ۾ نه آئي. آيو هئين سيڙجي خالي هٿ لوڏيندو آيو هئين ڇو؟ باقي ڇا لوڏيندو اچان. ڇا لوڏيندو اچان هاڻي اهو به ڪو سوال آ. ڪلها مولا ٻئي ڏنا اٿئي، ٻئي لوڏيندو اچ. ها، ڪن پنهنجا اٿئي ٻئي گاگڙي وانگر، اٺ جا ڪن به ننڍا آهن، ٻئي لوڏيندو اچ. ها، تون ٻيو ڪجهه نٿو ملئي، مار پوئي، هي پنهنجا گوڏا لوڏيندو اچ، پنهنجو پيٽ لوڏيندو اچ. اڙي، مهمان ڪاڏي ٿي وڃبو آهي نه، ٻيو ڪجهه به نه هلي نه، فروٽ وٺي ٿيلهيء ۾ وجهي، ماڻهو ان ٿيلهيء کي لوڏيندو اچي. ڪجهه ته ڪري نه. ڪهڙو مان فروٽ منڊي ۾ مئنيجر آهيان جو فروٽ جي ٿيلهي لوڏيندو اچان. راڻي ۽ سونهن نياڻي نه ٿئي ڇا؟ اهي ته منهنجون نياڻيون آهن پر اصل ۾ فروٽ چکڻ جو تنهنجي پيٽ ۾ سور آ. زال جو مائٽ ٿي پيو هئين نه ته الله ٻيو ڪجهه به نه ڪيان ها. هي جيڪو ٻيو هٿ اٿئي نه اهو به پٽي اڇلي ڇڏيائين ها. وتن ها پاڙي جا ٻار هن سان فٽ بال کيڏندا. هي مار پوئي. ڳالهائين ٿو يا گئون ٿو چارين؟ پوء ته ٻيڻو رونڊو سڏائين ها نه. انگريزيء ۾ ٻيڻي کي چوندا اٿئي ڊبل. معنيٰ پوء ٿي وڃان تون ڊبل رونڊو. اي تون ويهي سوچ، آئون ٿو پاڻهي ڌيء راڻي کي سڏ ڪيان. ڌيء راڻي، او ڌيء راڻي! جي چاچا، اوئي! چاچا، تون اتي ڇو ويهي رهيو آن؟ تون اندر هل هلي آرام ڪر، سفر جو ٿڪيل هوندين. ٻيو ته مان تنهنجي لاء ماني ڪرائي آهي، ايڏي ڀلي اها ماني کاء نه هلي. هل چاچا اٿ. هل ته هل، جلني والي ڪا منهن ڪالا. هليا چاچا. بس سائين سال جو مائٽ ئي ٻيو ڪو هجين ها ته ڪنن مان وٺي اهڙيون ڪڪون هڻائين ها جيئن ڀڳل موٽر سائيڪل کي اسٽارٽ ڪبو آهي نه ائين ئي تون ڇڏين ها سوراخ جيڪي به اٿئي. ٻار خدا جي پيس گهر ٿڻي کي جلدي واري کان منهن ڪالا. هن جو ڏوهه نه آهي ته منهنجي مائي منهنجي بيعزتي ٿي ڪرائي. ادر جان ادر جان ادر جان. ڇا ٿيو ڇا ٿيو رڙيون ڇا جي لاء پئي ڪرين ڪهڙو طوفان آيو آ. اري ڇا منهنجي رڙين تي طوفان ايندو آ اها ته مون کي خبر ئي ناهي. ٻڌاء سيڪندي ٿي اچين ناسون ئي هڪڙي جاء تي ڪونه اٿئي. منهنجي ناسون جڳهه تي ناهن باقي هي ڇا تنهنجون ناسون آهن اهڙيون ڳالهيون ٿو ڪرين چلين واريون هونء به تون چليو ئي آن مون کي ته خبر ئي ناهي. او منهنجي پڦي ڳالهه ڪر سيڪ نه. ڳالهه ڳالهه ها ڳالهه ها ڳالهه مان توکي ٻڌايان ٿي اڇا ڳالهه هيء آهي ته چاچو رونڊو آيو آ ادي راني ۽ داسي ٻئي هن سان ڪچهري ٿا ڪن مون کي ته خبر ئي ناهي. واهه پوء ته چاچي لنڊي سان ملڻ کپي. هل ته پوء جلدي ڪر نه ويتو ڇا اتي ٿا هلي ملون چاچي سان مون کي ته خبر ئي ناهي جلدي ڪر جلدي. چاچا رونڊا هاڻي کڻي ٻانهن ٺاراء هٿ جي ٺاراء. راڻي ڌيء ڊکڻ وٽ ويو هوس، چئي ته منهنجو واهولو ڪنڊو آهي، ٺارايان ته پوء اچجان. ٿورو مشڪل لڳي ٿو، ڇو ته تو اسان سان چڱائي ڪا به ڪانه ڪئي آ. منهنجو ابو منهنجي هٿ گذاري ويو ته تون تڏي تي به ڪونه آهين. لاش کنيو پيو آهين، ماڻهن توکي ٻڌايو ته تو چيو ته بابا مان ڪلهو نه ڏيندو آهيان، مون کي ڪلهي ۾ سور آ. وري چيون ته ڀلا ٿورو ڏسيس ڀلا، چي نه ماڻهوء جو پٽ ئي ناهي هن کي ڇا ڏسان. اهي اکر منهنجي دل تي لکيا پيا آهن رونڊا. مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو. مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو. اسان جو گهر ڄڻ اسپتال بڻجي ويو آ. هڪڙا منڊا، هڪڙا ٽونڊا، هڪڙا ٽيڏا، جيڪو تيڪو هتي ڀڳو بيٺو آهي. يار اسان ته ڪيون ته ڪيون ڇا سمجهه ۾ ڳالهه نٿي اچي. دماغ رن جو عاشق خراب. فون ئي ڪونه ڪيئي. تو ميڙي منهنجو ڪهڙو ڪم آ جو توکي فون ڪيان. ها ڪري ڇا ٿو. اڙي معنيٰ ڪم لٿو ڊکڻ وسريو. نه نه مان توکان کٽون ٺاراهيندو آهيان جو مان هاڻي ڊکڻ ٿيس توکان وسري ويس. اڙي ڳالهه ته ٻڌ هي هيڏو وڏو ڪم ڪيو مئي ولو وياجي کان 40 هزار رپيا وٺي نه وئي مون کي 5 هزار رپيا سيا ئي نه ڏنئي مون کي. نه نه مون ٺيڪو کنيو آهي تنهنجو به ولو وياجي جو به معنيٰ ولوء کي وياج جا پئسا الڳ ڏيان توکي وري الڳ ڏيان نه بابا چريو هين ڇا اهو ڪجهه ڪونه ٿيندو تنهنجي مرضي آهي. معنيٰ تون مون کي ڪونه ڏيندين. ڇا جي لاء ڏيان توکي. ٺيڪ آ آئون هينئر ٿو ولو وياجي کي فون ڪيان ادا اهي پئسا ڏنا اٿئي نه هن جي گهر جو خرچ سڄو هن جي مائي ٿي هلائي اهي پاڻ ۾ وڙهيل اٿئي توکي ٽڪو به واپس ڪونه ڏيندا هينئر ئي وٺي اچ. او ٻڌ نه اهڙي ڳالهه اها يار ڪڏهن ڪڏهن سنگت ۾ هڪ ٻئي سان ماڻهو چرچو ڀوڳ به ته ڪندو آ نه. نه نه ڇا جو چرچو ڀوڳ سڌا سنوان 5000 رپيا کپن هينئر هتي جو هتي. 5000 نه پوء ڏس نه مان توکي ڏيندس نه پوء وياجي کي مان ڪونه ڏيندس. ها تون وياجي کي ڪيئن ڪونه ڏيندين وياجي ڇڏيندس توکي. بابا اهو منهنجو ڪم آ مان پاڻ ئي آڻان پر مطلب توکي ته 5000 ڏيان ٿو نه. ها ٺيڪ آ ڏي نه ته فون ٿو ڪيان. بابا تون پئسا پهرين ٿو ڏين. ڏي. ڏيان ٿو تون رهه فون رک ته سهي ڊڄار ته نه. رک رک. وري ڦري ويندين آئون وري فون ڪندس. هيس مان قسم ٿو کڻان پهرين توکي ڏيان پئسا پوء باقي ٻيون ڳالهيون پوء ڏسنداسين. رک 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 ان کي. دل ته ڪونه ٿي چئي پر اعتبار ڪيائين ٿو. هيء سنگت سان ڪڏهن ڪڏهن ماڻهو مذاق ڪندو آ چڙي نه ماڻهو. چڙي ڪونه پر تنهنجي لڇڻن جي خبر آ تون وري ڦريو ٿو وڃين. مان ڏيڻ لاء تيار آهيان پر مان پيو چوان ته هڪڙي پاسي ڏيان نه. ها تون مون کي ڏي. تون ڄاڻ تون ڄاڻ. 5000 يار توکي ڏئي جان ڇڏايان. ماشاء الله تون ۽ شان جڏهن پٽڪڙا هئا نه تڏهن مان هتان لڏي ويو هوس. اڇا ته جڏهن شان ۽ مان پٽڪڙا هياسين پوء توهان ڄائو پر مون کي ته لڳندي هو ته مان ايتري هيم مون کي ته خبر ئي ناهي. نه نه تئين وري آسمان تان ڪريا هئا. بابا تئين ڄاوا هئا ڄاوا ۽ جڏهن تان ڄاوا هئو نه تڏهن پٽڪڙا هئو. چاچي رونڊي جون سڀ ڳالهيون ڀليون رڳو ڀلي نه اٿس نه جيڪا ڳالهه اها اٿس اها رونڊ جيڪي ٻانهن ڪونه اٿس. ها امان ان ٻانهن جي ڪري آئون واقعي ڏاڍو پريشان آهيان. ڇا چاچا لوندو لوندي جي ڪري پريشان آ مون کي ته خبر ئي ناهي. او چري لونڊو ڪونه هوندو آ رونڊو هوندو آ جنهن جي ٻانهن ڪونه هوندي آ نه اهو رونڊو هوندو آ. هاڻي بس به ڪيو. وڏن جي وچ ۾ هروڀرو يخي ضرور هڻو. اڇا پاڻ ۾ ٻئي ڀلي يڪيون هڻو باقي مان وچ ۾ ڳالهايان ٿي ته يڪي ناهن ٻيا وڏن جي وچ ۾ باقي يڪي ڀلي ناهن. چاچا رونڊا هاڻي کڻي ٻانهن ٺاراء هٿ جي ٺاراء. راڻي ڌيء ڊکڻ وٽ ويو هوس چئي ته منهنجو واهولو ڪنڊو آهي. ٺارايان ته پوء اچجان. مون چيومانس واوڙي سان منهنجي ٻانهن جو ڇا وڃي؟ چئي رندو به ته خراب آهي نه. پوء مان واپس هليو آيس. چاچا، ته تون کڻي ٻير رکڻ ڏي هليو وڃين ها. بس راڻي ڌيء، قدرت کي شايد اهو منظور آهي. ان ٻانهن جي ڪري گهٽجي ويو منهنجو نور آهي. خير، هل امڙ، عاشق سان هلي وات ٽڪاڻي ٿا ڪيون. چاچا، ويهه ويهه، اڃا سونهن وڃي ٿي چانهه ٺاهڻ. چانهه ٺاهي کڻي اچي، پيء ته پوء هلي ٿا ڇا جو عاشق سان ملون. ها بلڪل، چانهه ٺهي، پيئون، پوء هلون ٿا عاشق سان ملون ٿا. هل سونهن، ات وڃي چانهه ڪري اچ. رڳو منهنجو چاچا آهي ڇا؟ مان هن جي چانهه ٺاهيان، پاڻ ٺاهيو. ڪهڙو دور اچي ويو آهي. ڀاء ڀاء جو ناهي، پيء پٽ جو ناهي، پٽ ماء جو ناهي، سئوٽ ماسات جو ناهي، ماسات ڀيڻيوء جو ناهي، ڀيڻيوو پنهنجي زال جو ناهي، مڙس مڙس جو ناهي، اڙي زال مڙس جي ناهي. هي ڪو طريقو آ؟ هر ڪو ماڻهو پئسي جو آ دا، پئسي کان سوا دنيا ۾ ڪجهه به ڪونهي. ماڻهو ته پئسي کي ايمان سمجهيو ويٺا آهن. نه اٿن حيا، نه اٿن شرم. پر هونء به هنن جو ڏوهه ناهي، پئسي کان سوا جهان به ته ڪونه ٿو هلي نه. سڃي ماڻهوء کي مفت ۾ ڪير بجو به نٿو ڏئي. پئسي واري ماڻهوء کي هر شيء فرمائش تي مليو وڃي. خير، مان به 5000 پاڻ واري يار رفيق کي چٽائيندس. باقي وياجي ولوء کي روپيو نه ڏيان. وياج حرام آ، ڇو ڏيانس؟ دماغ اٿس خراب. نه ته ايس پي صاحب کي درخواست ڪندس نه، سائين هي وياجي آ، هي مون کان زوريء پئسا ٿو وٺي. ٽنگينس. يا وري ٻه ٽن ڏينهن لاء ڪراچي هليو ايندس. انهيء بهاني گهمي ڦري به ايندس، نئون تازو ٿيندس. هن ولو وياجي مان جان به ڇٽي پوندي. ڪيون ٿا ائين ڪجهه نه ڪجهه ٽرڪو پنجو، تڏهن گاڏو هلندو. نه ته ڀاء گاڏو اڳ ۾ ائين هلندو هو، وڌ ۾ وڌ گڏهو گاهه کائيندو هو، هاڻي ته بابا گاڏو به تيل تي ٿو هلي. مون پڇيو همراهه کان ڀاء تيل تي گاڏو ڪيئن هلندو؟ چي ڇو؟ ويلن ۾ تيل وجهبو آهي نه، معنيٰ گريس، تڏهن روان ٿيندا هلندا نه. اسان به پئسي کان سوا روان ئي ناهيون. پئسو آهي ته سڀ ڪجهه آهي، نه ته ڪجهه به ناهي. هل ٺيڪ آ. گيم ته پوري کيڏا. چاچا رونڊا، توهان رونڊا ڪڏهن کان ٿيا آهيو؟ ڪڏهن کان ڇا مطلب؟ چاچو جڏهن ڄائو هيو نه، ان مهل کان ئي ٻانهن اٿس ئي ڪونه اصل. ها ابا، ننڍي هوندي کان مون کي سڏيندا ها رونڊڙو، رونڊڙو، رونڊڙو. اڳتي هلي نالو پڪو ٿي ويو رونڊو ۽ اڄڪلهه آئون رونڊو خان آهيان. چاچا، هي هڪڙي تنهنجي چانهه، هي هڪڙي منهنجي چانهه، هي پڪي لڌي. باقي ته لونڊا نه آهيو نه پاڻ وڃي چانهه پچايو هلو. هاڻي خبر پئي ته چاچو ڄمندي ئي ڄام هو. ڄمندي ڄام ناهي، ڄمندي ئي رونڊو آ. راڻي ڏي صحيح ٿي چوي. چاچا، اهو تون ٿو چوين نه ته مان صحيح ٿي چوان، نه ته هتي ڪنهن کي ڪهڙي خبر ته مان صحيح ٿي چوان يا غلط ٿي چوان. هي تون منهنجي ڀيڻ کي ئي ڏس، گهر ۾ دشمن پاليون ويٺي آهيان. ڪو افعال اٿن ته وڏي ڀيڻ آهيانس، چانهه هيڏي جڏهن ڪاڙهي اٿئي ته هڪ ڪوپ کڻي منهنجي لاء ڪاڙهي ها. مانکي ته کڻي ڇڏ، هاڻو کڏ ۾. هو ڏس، معصومڙو منهن ته ڏسيس غريب جو، ان کي چانهه جو ڍڪ نه ڏنو اٿئي. ڇڏي آ چري، مون کي ته خبر ئي نه. ڇا جو چري آهيان؟ چاچا کڻي هاڻي تون ئي مان کي ڍڪ ڏي، وڏو سارو آن، سڄو ڪوپ کنيون ويٺو آن. ولو گهٻراء نه، تنهنجو رپيو به ميرو نه ٿيندو. رپيو ميرو هجي يا صاف، مون کي وياج سميت پورو کپي. اڙي بابا ائين ئي ٿيندو، تون الڪو نه ڪر. ائين ٿئي يا نه ٿئي، مون کي منهنجا پئسا وياج سميت کپن، نه ته ڳاٽو پڪڙيندوسانء. منهنجو ڳاٽو ڇو پڪڙيندين؟ تون ضامن آهين نه، تو به ته ٻه ٽي رپيا سنگهيا هوندا نه. سنگهيا هوندا؟ مان ڪو ڪتو آهيان پئسا سنگهيندس؟ ڳالهه ٻڌ، توکي پئسا ضرور ملندا، تون الڪو نه ڪر. ها، ڪڏهن نه ڪڏهن ضرور ملي ويندئي. ها پٽ عاشق، اجازت ڏي ته آئون ڌيء راڻي ۽ ڌيء سونهن کي وٺي وڃان، منهنجي پٽ جي شادي آهي ۽ توکي به شادي جو سڏ آهي. چاچا رونڊا، پاروٿو ته پٽ اٿئي، پر ڪنوار ته تازي وتي اٿئي يا اها به پاروٿي آ؟ ها بابا، بلڪل تازي آهي ۽ هوشيار اهڙي آهي جو منهنجي پٽ پاروٿي کي پادر هڻندي نه اهو تازو ٿي ويندو. آمين. هاڻي ٻه ٿياسين. هون اڪيلو مان وتندو هوس ڪن ڪڍيو. هاڻي هي به پادر زاريا کائيندو. عاشق ڳالهه ٻڌ، سڏ ته ڀريندين نه. ٿورو مشڪل لڳي ٿو. ڇو ته تو اسان سان چڱائي ڪا به ڪانه ڪئي آ. منهنجو ابو مريات گذاري ويو ته تون تڏي تي به ڪونه آهين. لاش کنيو پيو آهين، ماڻهن توکي ٻڌايو ته تو چيو ته بابا مان ڪلهو نه ڏيندو آهيان، مون کي ڪلهي ۾ سور آ. وري چيون ته ڀلا ٿورو ڏسيس ڀلا، چئي نه ماڻهوء جو پٽ ئي ناهي هن کي ڇا ڏسان. اهي اکر منهنجي دل تي لکيا پيا آهن رونڊا. ڪني ماضي من ۾، ڪني استقبال. حيف تني جي حال، جن وساريو حال کي. هڪڙي دٻ ڏني اٿم ته لطيف جا شعر ياد اچي ويا اٿئي. ها نه، هاڻي سمجهه ۾ آندا آهن رونڊا. ڪنهن مهل منڊو ٿئين، ڪاڻو ٿئين، ٽيڏو ٿئين ته مان ٻڌل ناهيان. دراصل مون کي توسان رشتو رکڻو ئي ناهي. چاچا سان رشتو تنهنجو پيء به رکندو. بدتميز، نامعقول. منهنجو پيء گذاري ويو آهي، ان جي نالي اهڙا اکر ٿي ڳالهائين، پنهنجي ڪن ڌپي ڏي وات مان. عاشق! رونڊا! مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو.